جیڑھی علی اکبر کربلا تے اذان پڑھی، او اذان مزید بی بی صغریٰ سݨی۔ ایں اذان دے اتے شعر پڑھدا پیاں، تہاݙی توجہ ہووے، سبحان اللہ ضرور آکھسو۔ سبحان اللہ۔ اٹھی اکبر اذان سݨا۔ کیا بات۔ اٹھے اکبر اذان سݨا، اذان دے وارث نہیں مردے۔ پی جام شہادت دے، ایں شان دے وارث نہیں مردے۔ ہاں، بھاویں خون دے وہے دریا پوویں، ایں شان دے وارث نہیں مردے۔ کوئی ونڄ آکھے شمر کمینے کوں، قرآن دے وارث نہیں مردے۔ اٹھی اکبر گھاٹ اذان سݨا، اذان دی خاطر آئے ہاسے، نین نماز چ ٹھر پوندیاں، فرمان دی خاطر آئے ہاسے۔ ہو وݙا احسان ہے ساݙے نانے دا، احسان دی خاطر آئے ہاسے، قرآن دے عامر وارث ہیں، قرآن دی خاطر آئے ہاسے۔ میݙا پتر جوان، ہک رات دا مہمان، میݙا پتر جوان، ہک رات دا مہمان، اٹھے ݙے تاں اذان، میݙا پتر جوان۔ اڄ آخری ہے رات، کہیں تیݙی ہے برات۔ کہہ دیجیے سبحان اللہ، کلام طویل ہے، یہ کلی سماعت فرماؤ۔ میری حاضری مکمل۔ اڄ ہے آخری